ڊوهه تنهنجا ڏسي مان ڊهي ٿي پيس. ڊوهه تنهنجا ڏسي مان ڊهي ٿي پيس پوء به درياهه منجهه مان لهي ٿي پيس. اسلام عليڪم دوستو پروگرام سر نسريا پاند ۾ درگاهه راضي شاهه لڪياري جي نگري کان غريب معشوق علي نوحڙي جو انتخاب شميم سومرو جو هي بهترين غزل. ڊوهه تنهنجا ڏسي مان ڊهي ٿي پيس پوء به درياهه منجهه مان لهي ٿي پيس. ڄڻ ڪي گهرڙا هيا هي ڪنارا منهنجا سمنڊ منجهه ڪي ڏوهه ڪهي ٿي پيس. هيء جدائي ته جاني عذاب آ وڏو درد جي ڪا وري ٿي ٿي پيس. عيد تي ديد هيء ڇو ٽڪي ئي نٿي. عيد تي ديد هيء ڇو ٽڪي ئي نٿي مان غمن ۾ سدائين رهي ٿي پيس. ڇو پري ٿو رهي هو به مون کان شميم، مان ڊهي پوء جنهن لئه ٺهي ٿي پيس. ڊوهه تنهنجا ڏسي مان ڊهي ٿي پيس، پوء به درياهه منجهه مان لهي ٿي پيس، لهي ٿي پيس.